مجھاں دے کلے ٹھوکن واسطے۔ چل، چل، یہ 100 گولا مارنے، مٹی بھی ختم ہو گئی۔ انہوں نے گولا زیادہ نقصان دینا۔ یہ گولا جڑا ہے، ادھر نے سولی مردے۔ تہاڈی فوج مورچیاں وچ وڑ جاندی، او وی فوج مورچیاں دے وچ وڑ جاندی۔ اج کتھے بڑا اپنے ٹھو وچ؟ کتھے بڑا؟ اے مکان دیکھ تو یعنی کروڑاں دا ارباں روپیہ خرچ ہویا۔ اے بابا سرا۔ بابا سرا۔ یعنی یہ توپاں۔ بابا۔ تو توپاں پٹ دیو، بالکل۔ جاؤ اپنے سی او کی بلاؤ۔ نہیں، نہیں۔ یہ تسی لڑنے نہیں شوق ہے، لڑدے ہو، لڑدے ہو تے اساں کی نکالو۔ ساڑے مکاناں نی پیسہ دیو، اساں لوکاں نے پیسہ دیو۔ سوہنے بابا۔ ڈٹ کے لڑو۔ او سوہنے، لڑنے تھوڑی آئے آں۔ اے تے مٹی لبڑ کے او صاحب، 100 گولا پیا میرے۔ او سن پہلے۔ اے مٹی او گولا، او دیکھ میرے رشتہ دار بندے دی گڈی جڑی جو پار اتھے۔ خیر نہیں کرنی آئے، اس کو تھوڑا، اے مٹی میں لگ گیا تھا، اس کو مٹی چ لگ گئی، مٹی چ لگ، منہ کھلا رہے۔ اس مشین نا۔ بند کر دیا گولا۔ منہ کھلا ہوتا۔ بند کر دیا گولا۔ دل کیا سیدھی مارے۔ او بند کرو۔ بالکل گڈیاں بند کر دے۔ او بند کرو۔ گولا بند کر۔ مرنا ایک دفعہ آیا۔ صحیح گل بھین۔ ساڑی کروڑاں آدمی، ساڑا پچھلے سال